مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہار ءِ اثرمندیں مردمانی بحالی ءِ واستہ انگت ءَ 100 ارب کلدار پکاری۔ 9 جنوری ءَ جنیوا ءَ میٹنگ ءَ ڈونرز کانفرنس ءَ چیئر کناں۔ پاکستان ءَ ہار ءِ اثرمندیں مردمانی بحالی ءِ واستہ بنجاہی سرکار ءَ جوانیں گامگیج زرتگ۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ نیمگ ءَ پارٹی ءِ چیئرمین شپ ءَ دور کنگ ءِ الیکشن کمیشن ءِ نوٹس چیلنج۔ عمران خان ءَ الیکشن کمیشن ءِ 7 دسمبر ءِ نوٹس لاہور ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں سال 20 دسمبر ءَ الیکشن کمیشن ءَ پیسریگیں مزن وزیر عمران خان پارٹی ءِ چیئرمین شپ ءَ دور کنگ ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ سپریم کورٹ ءَ ہائی کورٹ اور سپریم کورٹ ءَ غیر ضروری مقدمہ دائر کنگ ءِ سرا کسٹم ءِ سرا 50,000 کلدار ءِ جرمانہ جتگ۔ نان کسٹم پیڈ گاڑیانی بابت ءَ سپریم کورٹ ءِ جج قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ دو باسکی بنچ ءَ کیس گوش داشتگ۔ آمید گسی فرمان ءِ سرا ڈی جی کسٹم انٹیلیجنس فیض احمد سپریم کورٹ ءَ پیش بوتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ ہندوستان ءِ نیمگ ءَ پاکستان مخالف پروپیگنڈا بند کنگ بہ بیت۔ ہندوستان ءِ دری کارانی وزیر ءِ بیان پاکستان ءِ نام ءِ دپ کنگ ءِ کوشست انت۔ ہندوستان گوستگیں بازیں سالاں وتی مظلوم کنگ ءَ پیش دارگ ءَ ہندوستان ءَ مقبوضہ کشمیر ءِ ریاستی ناشرکاری ءَ چیر دات نہ کنت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ گوادر ءَ انگت ءَ آپریشن برجاہ انت، 26 دسمبر ءَ بندات بوتگیں آپریشن انگت ءَ ہلاس نہ بوتگ۔ گوادر فورسز ءَ انگر کتگ، کارندہانی سرا لٹ ءُ کٹ ءُ زوراکی کنگ بوگ ءَ انت۔ بازیں کارندہانی لوگاں ہم ماندارگ بوتگ ءُ گاڑی ءُ موٹر سائیکلز ہم سوچگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءِ درستیں چیلنجزانی گرودار کنگ ءِ واستہ ہنرمندیں مردمانی باز ضرورت انت۔ ہنرمندیں پاکستانی ملک ءِ واستہ فخر ءِ گپ ءَ، آہاں میان استمانی سطح ءَ جتائیں پڑ ءَ پہ وت ءَ مقامے جوڑ کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان ءِ زوتگ گچینکاری ءِ بابت ءَ ہمک کوشش ءُ لانگ مارچ بے سوب بوتگ۔ اگاں عمران خان ملک ءِ سیاسی استحکام لوٹی، گڑا پارلیمنٹ ءَ بئے۔ عمران خان دست کشی ءِ گپ ءَ کا، بلے پدا شاہ محمود قریشی ءُ پرویز خٹک ہم بیگواہ باں۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ٹی ٹی پی ءُ دگہ ناشرکاریں گلاں گوں ہچ وڑیں مذاکرات نہ بیت۔ ناشرکار چہ افغانستان ءَ کایاں ءُ کاروائی کناں ءُ پدا رواں۔ پاکستان ءَ افغان سرکار ءِ دیما ثبوت ایر کنگ ءِ فیصلہ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ آرمی چیف فون ءِ سرا چیف جسٹس ءَ گوشی کہ چے فیصلہ کنگی۔ پاکستان ءِ نظام انصاف ءِ بحران ودی بوتگ، تاثر ہمیش انت کہ آمید گس فوج ءِ گوشگ ءِ سرا فیصلہ دیاں، ایشی ءِ اثرات تباہ کناں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان ءِ معیشت ءَ تباہ کنوکیں وائٹ پیپرز شنگ کتگ، وائٹ پیپرز آہانی سیاہیں کرتوت ءَ اسپیت کت نہ کاں۔ مسٹر اینڈ مسز ءَ ملک ءِ معاشی پڑ ءَ دیوالیہ ءِ نزیک ءَ سر کتگ۔ 2013 ءَ داں 2018 ءَ ملک ءِ دیمروئی کنگ ءَ بوتگ۔ وائٹ پیپر ءِ شنگ کنگ ءِ جاہ ءَ آ چہ مہلوک ءَ معافی بلوٹیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ دو نادراہ بیران بوتگ ءُ کرونا وائرس ءِ دگہ دو نادراہانی تصدیق بوتگ۔ گوستگیں 22 کلاکانی نیام ءَ کرونا ءِ کیسانی شرح 0.43 درسد بوتگ ءُ تیوگیں ملک ءَ 14 نادراہانی جاور نگیگ انت۔ ایم کیو ایم پاکستان ءِ سروک خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ گچین کاری ءَ سوبمند بوگ ءَ ہمک گل ءِ حق انت، بلے ما کراچی ءِ مینڈیٹ ءَ دزی کنگ ءَ نیلیں۔ بلدیاتی گچین کاری بوہگی انت، کراچی ءِ بلدیاتی گچین کاری ءِ باز ضرورت انت، شہر ءِ بقا ءِ واستہ متحد بوگ المی انت۔ پی ٹی I chairman Imran خان ءَ گوشتگ کہ مئے یکیں فیصلہ انت کہ سروزیر ءِ اعتماد ءِ ووٹ زورگی انت۔ اے درگت ءَ کس ءَ تکانسر نہ انت، ہارس ٹریڈنگ ءِ کوشست بے سوب کنگ بیت، ہما باسکانی بہا زورگ ءِ کوشست کنگ بیت، آ زالبولیں باسک محفوظیں جاہ ءَ برگ بنت۔ امریکہ ءِ دری کارانی محکمہ ءِ ربالکار نیڈ پرائس ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ ہلاف ءَ دفاع کنگ ءِ واستہ حق اِنت۔ پاکستان نیشنل سیکورٹی ءِ بیان ءَ واقف اِنت ءُ پاکستان ءِ مہلوک ءَ ناشرکاری ءِ ویل ءَ باز تاوان بوتگ۔ اے گپ ءِ سدکی دئیگ بہ بیت کہ افغان سرڈگار ناشرکاری ءِ واستہ کارمرز نہ بیت۔ ملک ءِ مستریں شہر کراچی جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ کراچی شہر ءَ آپ ءِ تنگی، گند ءُ گسڑ، لین ءُ گیس ءِ لوڈ شیڈنگ ءَ ابید دزی ءُ ڈنگی یک مزنیں جنجالے جوڑ بوتگ۔ کراچی شہر ءَ ملک ءِ 70 درسد ریونیو داں، بلے ایشی ءَ ابید کراچی ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ صوبائی ءُ بنجاہی سرکار ہچ وڑیں گامگیج زورگ ءَ نیاں۔ کلات شہر ءُ آئی ءِ کش ءُ گور ءَ سارتی ءِ زور گیش، کلات ءِ درجہ حرارت منفی 6 سینٹی گریڈ اِنت۔ سارتی گواتانی کشگ ءِ سبب ءَ نقطہ انجماد جہل کپتگ ءُ ترندیں سارتی ءِ سبب ءَ ہمک روچانی زند اثرمند اِنت۔ سارتی ءِ سبب ءَ مہلوک ءِ بیپار ہم اوشت ءِ آماچ اِنت۔ بلوچستان ءِ روایتی وراکانی تہا سجی یک جوانیں وراکے۔ کوئٹہ ءَ سارتی ءِ زور گیش بوہگ ءَ گوں سجی ءِ کارمرز گیش بوتگ۔ کوئٹہ ءِ ہمک فوڈ اسٹریٹ ءَ سجی ورگ ءِ واستہ مہلوک ءِ مزنیں کساسے گیش بیت۔ سارتی ءِ کم کنگ ءِ واستہ بلوچستان ءِ سارتیں دمگاں پس ءُ گرانج ءِ سجی جوانیں وڑ ءَ ورگ باں۔ مستونگ ءَ کتاب ءِ ارزشت ءِ دیمروئی دئیگ ءِ واستہ نودربراں کتابانی اسٹالے جتگ، ہما چاگرد ءَ کتاب وانگ کم اِنت، آ چاگرد دیمروئی نہ کنت۔ مستونگ ءِ نودربراں بک اسٹالے جتگ ءُ کتاب ءِ ارزشت گیش کتگ۔ صحبت پور ءَ گران نیادی ءِ سبب ءَ سبزی ءُ اے دگہ چیزانی نہاد آسمان ءَ سر، سیرے پیماز 250 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ اے دگہ وردنی چیزانی نہاد ہم ہمینچو گیش بوتگ اَنت۔ پوریا گر طبقہ ءِ واستہ دال، آرٹ ءُ اے دگہ وردنی چیز زبہر اَنت۔ کوئٹہ ءَ 20 سیرے آرٹ ءِ پیلک ءَ دگہ 200 کلدار ءِ گیشی بوتگ، چریشی ءَ پد پیلک ءِ آرٹ 2800 کلدار ءَ سر بوتگ۔ بلوچستان ءَ گندیم ءِ تنگی گیش بوان اِنت، سیرے آرٹ 140 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔